Bonjour et bienvenue sur votre chaîne Oustadinette. Alors aujourd'hui, Inch'Allah, on verra le lexique, la synonymie. Alors, c'est pour les عندنا. Une aimable hôtesse de l'air montre à Ahmed sa place et lui donne des bonbons. La même phrase, غير هاد les mots en gras بدلناهم. Une gentille hôtesse de l'air indique à Ahmed sa place et lui offre des friandises. Alors, هاد الكلمات اللي راهم en gras ما تبدلش لينا المعنى ديالهم. إلا خدينا une aimable hôtesse بحال une gentille hôtesse. واحد لوطيس ديك hôtesse de l'air ديك المضيفة الطيران aimable محبوبة ظريفة. Voilà, aimable, gentil. إلا قلنا montrer, le verbe montrer, ça veut dire indiquer. إلا قلنا donner ou bien offrir. alors هو الدرس ديالنا اليوم اللي هو لا سينونيمي، يعني الكلمة اللي عندها كنعطيو المرادف ديالها. ما معنى المرادف؟ لو سينونيم ça veut dire الكلمة اللي عندها نفس المعنى مع ديك الكلمة. الكلمات اللي عندهم نفس المعنى. alors إلا جينا نجيو لي زيكزيرسيس باش تفهموا أكثر. إلا خدينا aimable كيف ما شفنا aimable ça veut dire gentil. aimable gentil ظريفة محبوبة la même chose نفس المعنى. alors donner donne le synonyme ديالها هي offrir. هو اللي لقيناه هنايا. alors on peut dire donner un cadeau, offrir un cadeau. voilà. bonbon on peut dire bonbon bien friandise. حلويات. alors bonbon friandise. نقدروا نقولوا montrer indiquer. je montre مثلا par exemple l'hôpital à quelqu'un, j'indique l'hôpital à quelqu'un. يعني كنوري كنعت جو مونطر كنعرف بشي حاجه او كنوري شي حاجه كنبين شي حاجه. alors montrer لو سينونيم ديالها هي indiquer. alors كيف ما كنشوفوا سي مو اون لو ميم سونس عندهم نفس المعنى. كلمه مع كلمه عندهم نفس المعنى. aimable عندها نفس المعنى ديال جونتي. donner عندها نفس المعنى ديال offrir et ainsi de suite. alors نجيو les exercices. je complète par verbe adjectif nom. إلا قلنا aimable gentil aimable gentil. هنايا عندنا aimable adjectif gentil adjectif. donne offre donne un verbe offre un verbe. bonbon friandise bonbon un nom و friandise هو un nom. alors هادو شنو كنقصدو هنايا؟ علاش عطينا هاد ليكزامبل هذا؟ هو اننا نبينوا الا بغينا نعطيوك مثلا في امتحان مثلا في شي فرد ولا قال لك مثلا عطيني لو سينونيم دو ايمابل. alors الا عطاك مثلا ما غاديش تقول انا جونتييس لو نو، لا خصني نعطي له سينونيم اللي هو ايمابل عنده نفس يعني نفس النوع ديالو نفس لا ناتور ديالو. عطيت مثلا قال لك عطيني مثلا لو سينونيم ديال دوني. هذا دوني ان فيرب. ما نجيش انا مثلا نعطيه مثلا اوفير ولا نعطيه مثلا نقول مثلا عندي مصرف غير لك عندي كونجوغي. الوغ حتى هذا غنعطيهم كونجوغي. عطاوني لانفينيتيف غنعطي هذا لو فيرب هو في الانفينيتيف. قالوا لي دوني هنا غنقول اوفغير. عطاوني هنا مصرف ليا دون الوغ حتى هنا غنقول اوفر. هنا بونبون جمع حتى هنا friandise جمع. alors les synonymes sont des mots qui ont le même sens ou de sens voisin. الكلمات les synonymes مرادفات شنو هما؟ هما الكلمات اللي عندهم نفس المعنى او لا المعنى مجاور يعني قريب ليه. ils peuvent être des noms يقدروا يكونوا لنا des noms اسماء ولا des verbes افعال ولا des adjectifs qualificatifs. راه شرحت لكم لي adjectifs qualificatifs. رجعوا للقناه ديالي غتلقاو الدرس مشروح اللي هو شرحها المستوى السادس على l'adjectif qualificatif غتفهموه اكثر. alors ils peuvent être des noms des verbes ou des adjectifs. alors غادي ندوزو لي زيكزيرسيس اللي عندنا. اذا هذا بالنسبه للشرح الدرس 121. ندوزو لا باج 122. alors pour les exercices je m'entraîne. je barre l'intrus dans chaque liste. qu'est-ce que ça veut dire barrer؟ voilà بحال هكا باغي يعني كنضرب على شنو هو لانتري. لانتري هي الكلمه الدخيله، الكلمه اللي راها كتكون عندي غريبه ما بين ديك اللائحه في ديك اللائحه.
بحال هنا الا خدينا عندي امي عندي كوبان كوزان كاماراد. الوغ امي عندها نفس المعنى ديال كوبان نفس المعنى ديال كاماراد اللي هما اصدقاء صديق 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 صديق. ولكن ملي كنجي كوزان كوزان من العائله ولد العم ولا ولد الخاله ولا الوغ سا فو دير هذا هو لو مو انترو كلمه داخليه الكلمه اللي غريبه على هذا المعنى. اوتيس دو لير بيلوت ستيوارد سيرفور. الوغ اوتيس دو لير هي ديك مضيفه الطيران بيلوت هو اللي كيسوق الطائره ستيوارد خادم شي سيرفور في الطائره ولا سيرفور الوغ حتى هو نفس الشيء خادم. الوغ هذه هي اللي كتعني لينا مع هاد ستيوارد مع سيرفور اوتيس دو لير نفس المعنى. بيلوت النص هو لو مو انترو. الا خدينا فوغي بوا ميزون جاردان فوغي عندنا نفس المعنى ديال بوا هي الغابه جاردان نفس الشيء ولكن ميزون سي ان لوجمون كنسكنوا فيه. الوغ ils n'ont pas le même sens. Alors passons au deuxième exercice. Je remplace les mots en gras par des synonymes. Ahmed est content, il a reçu des bonbons. Le mot اللي هو en gras content, on va le remplacer avec un autre mot. remplacer un autre mot اللي عنده نفس المعنى ديال content. Ahmed est joyeux, par exemple. Il a reçu des bonbons. Ahmed est joyeux. Ahmed est gai. Les paysans sont gays. Alors les paysans sont gays. Alors sont contents. Ce problème est dur. Dur, ça veut dire difficile. صعيب. Difficile. Le cambrioleur a dérobé les bijoux. A volé. A volé les bijoux. المجوهرات. Alors pour l'exercice 5, je m'évalue, je consolide mes acquis. J'utilise le dictionnaire pour chercher les synonymes des mots suivants. Alors عندنا maison. Alors نقدروا نلقاو demeure, logement. نقلبوا في الديكسيونير نلقاو عنده بزاف الكلمات اللي عندهم نفس المعنى ديال maison. Énorme, par exemple immense, vaste, grand, grimper. Alors grimper كنتسلق. Monter, par exemple كنطلع شي حاجه. الوغ عندنا بوندير هي كنقفز صوتي حتى هي كيقفز فوالا. الوغ exercice 2 في 5 je remplace le verbe faire par les synonymes suivants. عندنا dessiner construire provoquer. هاد لو verbe faire هذا كل مره شنو كيعني لينا في هاد لي فراز هادو بالنسبه لا فراز الاولى les orages font beaucoup de dégâts. الوغ هنا كيعني لينا provoque les orages provoquent. طبعا هنا غنديروا لي لا كونجيكيزون مع il avec s مع les orages. Mehdi fait un beau château de sable. Alors on va dire ici construire. Ilyes fait le portrait de son voisin sur une feuille. Alors ici on va dire dessine. Alors كان هذا هو الشرح. هادو هما لي زيكزارسيس ديال الليكسيك في لا سينونيمي بالمستوى الخامس. الى فيديو اخر بحول الله.